لمن فنانين ملك استيجوجن عالكن سلام يا أذكى إيجا
لكن هذا وهم بس سرور يقولون مر بس كلا وقلا يعني رجيم وقتها وهم بس متويدار إن الله شقيب جدبا ده ترى أنا سليم مش هو بتما كان هيستارد يستوى قيرو ده جورد ويد كدبنا حد جان دي بقول نقطة سريعة لو تحمل لقول راعنة ترى يا شباب كريا ده ترى حد جان كل عشوا عن سكوري نينا سكو ما قاعد تيم بده هلي دون تعدري ساق لا يراده عدري ساق نت ده ترى واحد كلا سكو ما هي نبوا ورن دون هاي هل كان هيستايمن دون تاد وجان دون تاو حنوا بين كان سكو هاي نه qoladana isku daada na isku yareerina aanu yeel Cabdirsaaq Ismaaciil anshax aad iyo aad lagu saabiyo een kula si wanaagsan aan samarka goorisa ciid wanaagsan sidaan tilmaamay kuwi haweena way naga cabanayaan runtiyo dhibaato fara badan baynu ku hayna een goor dhawayn waxaan ugu jawaabno aan garan weyne laakiin heesta aanu qaadi doona waxay jawaab u tahay calaacal kood oo dhan een waxaan isku haynaana waxaad ugu tiri heesta wax weeye een yaanu guurku ka galin u fiirsaada nin gaboobiyo oday yaanu guurku ka galin nin gaboobiyo oday intaas umaan leena ka daayablo waxba macul awlidine guurki aro sa ka agre ay gelin heesta yaa sameey heesta waxa sameey abwaan daaha abdi gaas oo jooga qadar waxa la xamay sicitaanga musigu waa ciiltire aan codkana waa aniga war ash wata adaba heesta bal midheeda noo fiirsada marka idinka gar qaadi doona haweenka waxa naga dhaxeeyay dhibtaan isku hayna moogtay een heesta yaanu guurku ka galin een nin gaboobiyo oday ee dhalinyarteenaas waxba yana lacag hayn inaan isla jaan qaadno ma leenahay odayaashana uma jeednay la iska waray xasan oo heesta la sii daayo dhalinyaro nagliye thanks Yeah.
هذا لوغو صعب يا ادرسا فرونتي ان ادي ادو ما سي هي ان ادي ادو ما سنتاي ان داوود يروح ان نغلا سوتان تلفزيون قرنك الصومالي لان او سي توس برنامج كني دي كريم ان جرين بلاس مغالدا هرجيسا انتينا نوغو سو بيرتي برنامج كان وحنا نوغو مرتي خديغه جيسكا طبعا هلكا سمد كلا قبسن دوتان ادي لا يراهدو ميلو ناكسن بي نمبر سا ان حديو عاش هلكا مريو او اوديالان كهادلينو حال كان وباهنا ان يردجينو واي دد فر بدن با مرايده كداونايو انتي لا شيكين لها een halka hadda waxay ino dajin doonta xamda abd keenan een xamdu queen ayaan doonaa balaarinta waxaad ku soo yeelisaa nooro ku soo celiyo een halka yarkeen een xamda abd keenan aad loogu saabiyo een xamda magrabaan soo qabo ku soo dhawo een ciid mubaarak ugu horeen عيد مبارك عيد مبارك تلفزيون قرقان كوسو دوينيا ثانك يو فيري ماتش اصعب تورنبا كل صوتا عيد اوجد اتفصت كورسين انا ناس تقلين يا سلام صار ولال دمان هرتو وحن سلام يا امه الاسلام كامل كستو جوقته امه الصوماليه ميل كستو كسغنت هاي فنانين ابوانين وريال دمان بو حنا عيد مبارك فاميلي كان لي هي عيد مبارك يا دمان اصحابتي دقالقا ايغو قالقا اي فرحت مانتا ايتي ان انا مر ولبا مناسبه ama istiichkan oo kale aan ku wada ciidno xidigaha geeska waxa kale oo halkan in hambal yaan kale yahay ciid mubaarak in qof nagu qaaliya in odaygii kooxda in abwaan xasan dhuxu laab saalax oo tukriga naga jira oo leeyahay ciid mubaarak ciid mubaarak balan annaguna in xamda gooraha bicirkeen oo yar baxno oday iyo inaan kala awlaanay iyo in odayaashi loo yaacayo arintu waxaan ku soo yar celinaynaa diya la yiraahdo in dibbiin yirta cinna naruuro heesta naruuro markaas ya midheeda sameeyay lacag ya askaris walaal heesta naruuro xale in midaha abwaan haaji oo goobtan nagu la sugan waxanka waxa saaray ciirtire ciiltire furille muusigu way saga codki adbiin isku filano haaji kuma fayanki kooxdan u maleenayaa wa salaam ya asagala mubaarak baan leenaa mubaarak baan leenaa si toosa xamdu queen iyo heesta naruuro شي هاغتي نصيب عمر كوعنا علي تعيلكي هاتونا غالي بركينولو شي هاغتي نصيب عمر كوعنا علي تعيلكي هاتونا يا حبيبي ضرورك صدوا ضرورك ضرورك صدوا ضرورك صدوا ضرورك صدوا نعوديك القعلك يا نلقي يا حبيبي narura kusodowo narura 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 kusodowo narura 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 kusodowo narura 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 kusodowo atiga atiga niyati qalbiga naharista kusorayo attadan kubanaste نسخان عاشق كدو أكثر عن كوبا نستي نستي نسخان عاشق كدو عديقا عديقا نيدي غلبيقا نحاريس دا كسور ايو أكثر عن كوبا نستي نستي نسخان عاشق كدو أكثر عن كوبا نستي نسخان عاشق كدو
عيد مبارك كلنا سريع كلنا هاي سكر لان سوسر نقود دونا حمد هذا لو قصة عبير أنتي Thank you very much والله هذا ما سنتين حمد وين الدش إذا قرام بيننا وكحسنو ملف ربنا مرة إنه أيام الدب لينو سود الدش هذا أنا هذا الدب إنه كعنين نين بنو يدي دونا دتك أدو شعلي هينو هؤلاء كلف تركيا أدو شعلي إنه مركو دم بيسك استوفين تكلا ده مرتيا ولا مركان أنا أنا فرايد يا قادة دبس عطان مختار حيس بنو يدي دونا بيروف هذا الله يراه بيروف يراه هذا لوجس عبيو مختار يرا كلن تونا عيد ونا سنو قاره كسر دو تلفزيون سمال الله وقارين هل كان ميجون اسمه عيد ورتي هذا السلام سنتين ايش تقول ده وحنا ورتي هل كان عيد وجس السلام يا دمان أمة الإسلام كامل كستوي شوكان عيد مبارك أيام اللي هاي وحنا كنا عيد السلام يا دمان فاهم لقيقة لبدي دوا لين أنا أتكوتش على هاي تاجر يا شيدا وحن كنا هالكن أدوك السلام يا أبوين كقالقة حسن سليمان دح الله صالح وهذا كسرن تركيا إدم وارك بني عبد الرحمن حاشني أدوان سلام يا كوحدة سكودة طوبين أدوان سلام هذا لو قص عبي تياد بيدي سلام يا يو لا يفنوا كوتشنا ديا ليرا إن هستر مهاش الله يرا منو ملينا يا ها هستر مهاش الله يرا تريدا حسكلا أبوان شمال لبنان هو أنا سجنا أدو السلام يوم اللي عيدون أكسن لحن كنا محمد مير حاجي ميس سجنا عيل ترى ما شاء الله كم حكى على سطلو وأمان وهي سمانة وياك إن قبل أنا أتبلع أمان يا هي هست وقور هيان إن هست ما شاء يبرر فكسر دوين يا ميرك استوى تجوتان داود درسي توصل يا تلفزيون خارج ولا سوتان إن كسر دو هست Naftu tiai, muha
شيء جوكتا دا هاي جميل دا وغمو قنيسا وغمو قنيسا ما إلا وين وليه ما هالين تين كلانيو ما إلا وين وليه ما هالين تين كلانيو halkiyad maraysa ubahmuna turuhi ukutaqay ukutaqay mawlu ma illa wim waliye ha mahalintan kulaniyo ma illa wim waliye tanu kulaniyo halkiyad maraysa ubahmuna turuhi ukutaqay ukutaqay mawlu milli indaha muraqadayo kalayo muhibada kalka al mataila damme mataila damme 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 mataila damme milili indaha muraqadayo kalayo muhibada kalga al mataila damme mataila damme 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 mataila damme Mataila damme, mataila damme, mataila
سلام يا سلام هذه هذا لغوص عبيو رونتي مختار وسكت معنا سا هذه الله يرحمه سيدك تقول ده ما دوتا والله يا بيت يا وين ثالله يقول يا رولي بقى حن كلون شيء كل شيء الصوماليين يسومالي لامب ها يسومالي لامب إن شوقي هبيت دمبي هاي شوقي أحمد بيف يحد جاه جيسكا صحيح هبيت دمبي سو إيدان سو لبستان أي سو سو قرحيان هبيت دمبي كتبت مي دونا ده لا أنت أنا الله يفوز يا إستان توتو هبيت دمبي يدوي شبل أنا سير دونا work off كوا بني work off it's just mine برنامجك ميل ولا السنه طبعا مرنا طاوله يا فربضان بان الله سبحانه يا سفر بضان عود السنه اسي شعاوي هبين دبوا كدرغي دونان ادي الله يرهدو كوخله سي توسه او يمن دونان حق واوين كانوا سكون دونا اودياشي وحنو غلي دونا ملا اسلامهم باير سمان مكو ملينيا وحنو ييري دونا هويده فنكا مكان دي ليهي طبعا دوا قصب او هرغيسه هرغيسه ادي يرهدو هويده فنكا عدة قادن كرتنا واتقرنا ساوين هو إذا فنكر نقطن تو إفراح أحمد عيسى يانو يعني يدي دونا إفراح عيسى سودة هو هذا لوجو صعبيو إفراح سودة هو سيتو سايا تلفيش غرق الصومالي الآن النقلة صعوتان وقارني تاني عيد كلو كورور تاني عيد مبارك كورنا يو وجو صهريني عدي الله دار عيد مبارك كل عام وانت بخير عيد مناسبة العيد دين تاني استو بين عدي كلاتنا وجو صهريني سيد بين وتو سودة وقوم مرنا إن شاء الله aan waxaan salaamayaa ummada muslimiinta hoodan meel kasto oo joogan waxaan leeyahay ciid mubaarak aan waxaan salaamayaa taageerayaasha dhamaantood dhamaan boo waxaan leeyahay ciid mubaarak waxaan salaamayaa gudoomiyaha kooxda axmed wali ciiltire gooraan basaas uu ka caafoorsanayo afayanka kooxda abdirahman haaji dhamaan waxaan salaamayaa kooxda isku duuba taageerayaasha waxaan u sheegayaa een waxa kale aan aad u salaamayaa axmed beef oo martiya sax taageerayaashana waxaan u sheegay in habeen dambe uu shoogiyahay xidigaha iyo axmed beef inta waa hor dhacuna ama dambe square ka toro way een heesta aan filayo waxa yaaban filayaa een heesta xayaaba midheeda yaa lacag yeesay xayaaba waxa iskal midheeda een jamaal liban isagana aad baan u salaamayaa wax jooga dalka qadar salaam ballaaran ba salaamayaa kulli qadar buu inaga taawanayaa telefishanka qaranka hor fadhiyaa هاستاذ إنكوا عيارنا بين أورنا عيد أوكي. أدي أدي السلام لنا. وعندك سؤال دوين دونا إفراح أحمد عيسى يهستي حياة الطاولة يلا نديك لبوها. حادم توضي حيا بكو يا شي حنون كتعايل كوباي حسقيقا مركو حولي بيرك قلبي كو حارودي شيرك حادم توضي حيا بكو يا شي I know
حق الدهب شيء
كان حفي ذاين حق دور الله لها كان حفي ذاين حق دور الله لها عداد حسي ويدي حسي ويدي حسي ويدي أدادك حق الجهل شيء سلام افكار لو قبي افراح احمد اساء هذا لو صعبيه رونسي افراح اديت بو ما سنت هاي اد وقتي قال لك ما حدنا كنت وانا سمعنا كلنا وكنا قدنا ديال الى داود الى اذا كان سي تلفزيون قرك سومايلان يا سي توسر نغرا صوتان يدو تليفون نفر بدن يا اصحاب فر بدن اي سو هادليانو خديغا يا كوخنا نغ سلام ليلهي طبعا يغنوا وفديانو سي ودا جيران او غارسين دونا ديال الى هادو سلامتودا مصطفى كيكي الدوله دي نيمان بدن با طبعا سو سلاميا او تلفزيون سي توسر نغرا صودا برنامج كان مركو جبجبو ويسكن عادي على هذا الله نبينه سيتوس وتجي دونا ويجينا فناني كلا يكسر جيهينه استوديا الله نبى سنا سيتوس كوردو أنقول هتشين دونا نسي إيش دلب كفر بدنيا سفر بدنيا وجد وجاز عبد عمر يو أي كمية عيسى شيوه فر بدنيا رجو عبد عزيز با كمية علي النور ويسكنا كمرد دينه هي qaybaha baahina ana wax jooga rag farabadan ahmad qorshe sidiiq yahay kamid yihiin iyagana goor dhameeyay markay inuu daaqa ku wareejinayna soo gabagabeyn doona telefishka faarax murtiin oo la jooga marka ifraax argeysa adayno marka waaweynka galay argeysa de waa in marka sidii cabdi waraabe guursada looga dhaxbaaray halka noqday looga dhaxbaaray xidigaha waa in oday laga dhaxdeeyaa ila argeysa inuu marinay marka odaygu waa iska cad yahay aanu yeeno cabdiraxmaan caydiid cabdi عبد الرحمن عيديد عبدي أضي آذي هذا لغو صعبيو يدا سوى عبيد وانتا ديال الله هذا ميلو ناسم المرنا عبد الرحمن كنت سوى ناسن يعيد وناسن انتا نعيد كالفورا عيد وناسن لمان ومد الإسلام كامل كستوي تشوكتا لمان تيد عبد الرحمن تتكفن كود هذا لو تشعليا روتي كمية هاي انك ستو الحديقاء تبني كاوة وين اتنا وضيق الحديقاء وضيق بكرة عمو كتي مركا وضيق يقوم باتو الى ما تحسى حفظنا وكتر سنسا وضيق محينو هيا ديوتيلي سويدين يا سترو هستن واحد هذا تناسل واحد اسمه عبد الوهاب السحرديد حرص وقت ترسل رسالة ورفع فنتا كان ترسل أبواني تحديد مدى ويد حاج بان ترينيو برمت بان ترينيو حسن حولاي تقول يالو تري برسغو. ها عبد الوهاب بابرنك قسي ورين دا صورنا نسوكنا وكالات عبد الوهاب نادبانو السلام النهارتا هذي هذا اسم الحكاني قال ميس بنوا اسم السحرديد عاوان سكو عميرنا قربنا هذا ورفع فنتا موكدا هستن سي تناسل waxa inuu maato ninka soo sheekeynay inuu yar daawad ee ka tanaasuli doona kadib adana dib inuu soo noqon doona aan yar wada tanaasul dhamaanteen anku turin atabin tiga ruh anku rabin inta tabti ilay tanasuk wa dawi adu tashada karro tabin tiga ruhan kurabin inta tabti ilay tanasulku wa dawi adu tashara karro Oh,
عرف يا هي كنتم تنساؤون أرلاضتك تاغ الصعود أدير تعقي عشقيقة ابتدي يكويدي قول تيما تدا ملحبون لف يا هي كنتم تنساؤون ما تدا من حبون لفيا هي كنتم تنسرؤون أرلاضتك تاد صعود تذكر وكالتي اسمي قيمة تظلمو تغير روحا أقوم انت تبعاني لي مداد اسكتاك دين طبابوشي ساهم كوكو طبابوشي ساهم كوكو تذكر واوا كالتي اسمي قيمة تظلمو تغير روحا أقوم تاد كنت بعاملي ميدان اسكت تبني طبابوشي ساهم كوكو طبابوشي ساهم كوكو طبابوشي ساهم كوكو طبابوشي ساهم كوكو تغرمو تغير روحا أقوم
ميدان كنت عاملي ميدان اسكتاتي تبابوشي ساهم كوكو تبابوشي ساهم كوكو تسمين قيمة حتى تقدمه تغير روحا تقول انت كنت بعاملي ميدان اسكتاتي تبابوشي ساهم كوكو تبابوشي ساهم كوكو تبابوشي ساهم كوكو تبابوشي ساهم كوكو عبد الرحمن عيديد عبدي هذه هذا لقوا صعبيه هذا هن وين وضعنا نون عاو كم لنا عاو وين وضعنا عاو شاعي اللي قتنا سوري كريم أية أذبا قصلا يا صاحبي هذه أذبا ما سنت عيد مبارك ده وده اللي دكتور أذبا ما سنت يرونتي وعسلا أيار كتنا سلوا حدقها حير نصتا لكن حدقو يجيب بدوينه أو مرجع الخام مريه بيقوله حكينا نصنا إن أنت إنه تناسل له وحلا ينقطه نقو كهش شاعر سمعنا مربو محمد سوق كهان الناي موكتي مربو حبلا سوق حسنا يا ده من نسن معنا ده من مركا يوسف هرتنا يراهو وحلاقة تناسلية مشره سود وين كهان الناي شاعر كهذي هذا لغو صعبيو وغرفو كينو سوديب حدقة هولو يوسف سان تلام هو بدوين عادية ده ترى حدقة ما كتبت الرؤى صومر سان تدار كيس سوق قارين يمكن نقول سلوه تناسل شبابين كهان يا ده نبارك شاعلها كهش شاعرية سمعي أبوان كواشد شايلك عبد الله سحر ديد وهل قفت النقلس كنا على السلام يا هيا سكلا أدين وسلام لحن كواحد سكلا أحمد ولي براين محمد فرلا يموسى جبا استجع تمايا لما نمد الصوماليات عيد ونكسن عيدا عيد هذا بشبش يبرواقع عمرنا ريع عثمان الله نجو غارسيا دمان تيمبا وحن سلام يا مركو جور يسهو يدي معان ون أدش على هاي oo magaalada jijiga joogtay ma shaano no hooyad baan salaamayaa inaan inay daawanaysaa suura galay oo daawanaysaa ayaan salaamayaa dhamaan asxaabta kale ay la fadhido noan salaamayaa aad baan noor ku salaamaynaa ciid mubaarak baan ku leeyahay een iyar been u tanaasulay wariiba joogtay xamti xaj october iyadana waan salaamayaa aad salaamayaa xamti wariyal fara badan baa joogtay dhamaan tiinba een shaacilkaasi in wado koorana toos been u yar galna hadii la yiraahdo aad u maasad aad lagu saabiyo eeskana toos aanu galna marka hadii la yiraahdo هذا ليسك كنيو كفتن وكويه انت انكر يوهوس كهشد انكو قبو كلام كوكو كلا ديغي تيرا لغو ما كوبي كلام كوكو كلا ديغي تيرا لغو ما كوبي هذا ليسك كنيو كفتن وكويه انكر يوهوس كهشد انكو قبو كلام كوكو كلا ديغي تيرا لغو ما كوبي كلام كوكو كلا ديغي تيرا لغو ما كوبي لسان اسكباي يو تلقى عيل كنيغوين هيدا يو كاركوين
gormadi kalmayn gormadi kalmayn od ka si dibtan qabo isaan iska bayo kalgacaylkan igu weyn haydaayo kaan ku ye gormadi kalmayn gormadi kalmayn od ka si dibtan qabo ayad ka tiwagi karamada ilowda ilowda karamada aashaqu kalsooniyo ruhna kermasiye marka u kasmada tago ayad ka tiwagi karamada ilowda ilowda karamada kashif lagu ogaadiyo kama rays ma sheegme kama kini adayge ati u kaliyala kashakaaga soo dago waan kula nafixinna kashakaaga soo dago waan kula nafixinna kashif lagu ogaadiyo kama rays ma sheegme ama kini adayge ati u kaliyala kashakaaga soo dago waan kula nafixinna kashakaaga soo dago waan kula nafixinna isaan iska bayo kalgacaylkan igu weyn haydaayo kaan ku ye gormadi kalmayn gormadi kalmayn od ka si dibtan qabo isaan iska bayo kalgacaylkan igu weyn haydaayo kaan ku ye gormadi kalmayn gormadi kalmayn od ka si dibtan qabo isaan iska bayo kalgacaylkan igu weyn haydaayo kaan ku ye gormadi kalmayn gormadi kalmayn od ka si dibtan qabo ya salaam ya salaam ya salaam iskuulka chaas kumeen wada wareejin nacab oo dhano hadda sidaasiyoodo wareeshi kore wareeshi kari maaye halka waxaan ka salaamayaa lamaanaha caashiqa gudoomiyeena arooskooduna ka dhacay meerkoodu ka dhacay magaalada UK arooskooduna ka dhici doono magaalada Hargeysa waa salaam waa salaam waa saxaab qaliye aad salaam walaal dhan Hargeysa aad beenu salaam aan aanu xafadeen la soo qabanayna insha Allah meerkii lagu nastay lagu nagaaday ilaahay niga yeelan leena hadhowna wax xisaabtay doona lacagti meerkii wax yar beenu baahan traaf dheer bay soo qabanayna aad baan ugu maasiin dawadayaal aad baan maasiin barnaamijka sidaad ula socotaan caawa heesa waan ka dhargi doonaa goor dhow la dhanbayn u tagi doonaa hadii aad telefishinka qaranka Soomaaliland ay kooxo kale oo fanaaniin sida ugu diyaarsan yihiin kooxda xidigaha way soo gabagabeyn doonaan laakiin waan yar nasiin doonaa hal mar sacabka loo wada garaaco iyagoo isku duuban aada loogu sacabiyo sidaan tilmaamayo habeen dambana waa intan waa hordhacuune shawgii rasmiga ahba aynu hadii la idhaahdo iman doonaayo maase sacada dheer qaadan doonaa shawgila baahina baynu geli doonaa hadii la idhaahdo dadkuna ciyaari doonaan deemka kamaradii baa isee habeen dambe inoo ahaan doontaa goor dhan inoo soo gabagabeyn doonaa kooxdan yar nasiin doonaa sidaan tilmaamay ka rago haddana star waxay la joogay faarax musiile waa tilmaamay inuu isaguna ka mid yahay faarax murtiile dhinaca qosolka fanka waa ku xusanay intaan faarax murtiile u gelin
حسنو هاس باكو ريندو تفعل مرتيلات يا هذو هاس تروح نجيل الدونا حمد عبد الله حمد يربانو يجيل الدونا ديال الله هذو انت فعل مرتيل انو يمنين حمد عبد الله حسن حمد يرسول واتا ديال الله هو هاي تمادو فرح مشاجلس تنا اوجد بدونا ديال الله هذو حمد يراد لوغو صعبيورتا مايكروفون لو ديبا ديال الله مايكروفون كان يسود ان شاء الله ستوصى تلفزيون قرن الصومالي الان برنامج كريد يسود جود بيا كتب برنامج شكله توصو لنا عفاك انو تجي دونا حمد كنا تيونا سن يعيد ونا سن عيد مبارك ولا كسود هو تلفزيون قرن الصومالي الان وكود هو هي لما عيد مبارك بان لا يوم المسلمين تملك السيرة احنا هذا حصلت هاستي تكسير بالليجا يو انا يرى وضع يرى هاي فارح هو دسوني انا شو قال لهم مالينيا هستاير يرو كورن يدم حيات كلي ابوان كويناي سميو فديا هستاير يري سيكي كسما حتي كلي سيكا تاسو هالي كرتاوا ابوان كي يبا فديا مركا كي سميا بچوك بمحالني سيكا نتبو ريسان دونا واحد هستان دوني انا غادا عاو كيكي لسا حيتاي هستان واحد الى قوها مالين واحد سمي ريدي لحن كابوان اوك موسيقى فرن لاتو مايا وحقاك هستان تو سوكي لدونا كده انتنا فرح مرسلو تيجين حسب ما روما كسور دوين دونا دي الله يراضو ايا عبدالي يس تو سانو قم سيدن كولا خيومن كيانو دوين قلع دي سيلاعا وتكسون كهركايا
نغشي قبواي ميك سو كنتك جبتنا لك دومي قعتو يوبان ميك سين قعنو قرمن مهون قطة aan aqeybta ugu tala galay majaajilahan ciida inay noo baxdo waa faarax murtiile faarax murtiile aanu yeeli doonaa oo sheekooyin fara badan buu leeyahay oo sheekooyinkiisa ay ka mid yihiin kuwii aqoonsiga Soomaaliland iyo qaybihii kale faarax murtiile kulanti wanaagsan uga horeen sheekadan ciidan ugu tala galay maxay tahay waxay tahay waa marba xaaladda jirta laga hadlaa haye marka waxaan isku dayaa aqoonsiga Soomaaliland sheekadan toos u geli doonaa adiga daawadayaashaan adiga kala bixi doonaa hadii la dhaado sheekadaas aanan geli doonaa insha Allah war hede aqoonsi ana ba tii aqoonsi ana ba keenayba hadda annagu baan keenayaa ana ba weynan baayo toono imikadan soo weynan alba walba garaaco oo qof kasta bay salqaan soo baan isku taray garay horta isugu waxa la hadlaya African Union kan la hadlayso in kastay tani hello Africa hello hello Africa hello maqadka kuxun hadii salaaligana hello hello Africa who's this hello we Somaliland we need itraf Senegal no Somaliland surniyabam سوريون سون كلها بانكو نو سومالي لان سودان سودان سون لق سومالي لان سومالي لان اوكي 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 نو دي نو فيلان يس دي نو ايرلان يس دي نو سويسرلان يس دي نو جرينلان يس سومالي لان اوكي يس يس اوكي حق اصلا لك سوري we need itraf. We have passport, we have everything, we have parliament, we have president, we have government. Just only we need itraf. Sorry, we're busy with African Union now, right now. Busy?